سنڌ جو آواز نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا قاضي احمد کان. قاضي احمد لڳ حضرت جمال شاهه درگاهه تي پي پي اڳواڻ M P A Haji Ali Hassan Zardari جي حاضري، پاڪستان پيپلز پارٽي اڳواڻ سيد آصف علي شاهه جيلاني حاجي علي حسن زرداري جو آڌرڀاء ڪيو ۽ سنڌ جي ثقافت پٽڪو پارايو ۽ گادي نشين سيد زمان شاهه جيلاني اجرڪ پارايو ۽ ڀليڪار ڪيو. سڀني اڳواڻن درگاهه شريف تي چادر چاڙهي ۽ دعا گهري. بعد ۾ ميلي جو دورو ڪيو ساڻس گڏ سيد امجد حيدر شاهه، سيد ازدير شاهه، سيد شاهزيب علي شاهه، سيد عمران علي شاهه، سيد زمان شاهه دولتپور، محمد جاويد چوڌري، رئيس محسن علي زرداري، پپو چنا، نور نواز زرداري، ممتاز زرداري، سردار مقيم لاشاري، محمد امين ڏاهري، سرور ڏاهري، فقير غلام قادر ڏاهري ۽ ٻيا گڏ هئا. رپورٽ ڪري رهيو آهي ربنواز عمراڻي سنڌ جو آواز نيوز قاضي.